ورتل القرآن ترتیلا۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد وبعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھڑا زیر یا کھڑی زیر، کھڑا زیر برابر ہے یا کے، جیسے با کھڑی زیر بی، با یا زیر بی، حمزہ کھڑی زیر ای، با کھڑی زیر بی، تا کھڑی زیر تی، ثا کھڑی زیر ثی، جیم کھڑی زیر جی، حا کھڑی زیر حی، خا کھڑی زیر خی، دال کھڑی زیر دی، ذال کھڑی زیر ذی، را کھڑی زیر ری، زا کھڑی زیر زی، سین کھڑی زیر سی، شین کھڑی زیر شی، صاد کھڑی زیر سی، ضاد کھڑی زیر ضی، طا کھڑی زیر طی، ظا کھڑی زیر ظی، عین کھڑی زیر عی، غین کھڑی زیر غی، ثا کھڑی زیر فی، قاف کھڑی زیر قی، کاف کھڑی زیر کی، لام کھڑی زیر لی، میم کھڑی زیر می، نون کھڑی زیر نی، واو کھڑی زیر وی، ہا کھڑی زیر ہی، حمزہ کھڑی زیر ای، یا کھڑی زیر ی، یا کھڑی زیر ی۔ بچوں ایک چیز یہاں خیال رکھنا، حمزہ کھڑی زیر ای اور یا کھڑی زیر ی، ای نہیں ہے۔ یا کھڑی زیر ای اگر کوئی بچہ پڑھتا ہے تو غلط پڑھتا ہے، حمزہ کھڑی زیر ای، یا کھڑی زیر ی۔ بچوں اس میں کھڑی زیر پڑھیں یا کھڑا زیر پڑھیں، دونوں صحیح ہے۔ فی امان اللہ۔